سلام علیکم پانڈے۔ وعلیکم سلام ناکو عثمان۔ وشے برابرے؟ شکر اللہ ءِ۔ بدے حالاں، خیر وشیں؟ حال بروبر ءَ ناکو عثمان، تو بدے حالاں، کجا بوتگے؟ ما ہمینگو بازار نیمگ چکراں، چکراں دم برتگ، من کو بند دم ہچی نیست، سردیں چیزے تو نہ وارینتے، دل مل تسگایا۔ سردیں چیزے لوٹے؟ ہاو، دل سردیں چیزے لوٹے سکیں۔ بشر ناکو بنند، متی وس سردیں چیزے کاری انو۔ بلے، بلے، کاں کہ ما چھت دے، وہ گرما جتا منا۔ بس کہ بھی ناکو تو بنند۔ بگر ناکو۔ او، شیرے آرتا زاماتا۔ آؤ ناکو، لسی۔ لسی ہے، ہاں؟ آؤ۔ آڑے زامات۔ اللہ کسر زامات ہمیں وڑی بیتا۔ آمین۔ وشے وام۔ وشے ناکو؟ ہاں۔ تو پورا زندگی لسی نہ وارتا۔ پانڈے، تو جستی بکناں؟ ہاں ناکو، بکن بارے۔ شیر سک سردتا۔ آؤ۔ ابے نہ داتگاں تو مرچی، ابے نہ وارتا چون تئی؟ انہ ایشی توکا مشکی کپتا بوتا۔ مشکی کپتا پانڈے تو منا حال نہ دا۔ پانڈے چیے آواز بی؟ ابا ای ناکو عثمان ءَ پیالہ ای پوشت۔ کلام عثمان ءَ بجاں، گڑا انو کچکا مچی توکا شیر بدیاں۔ لخ لعنتیں شمارا۔ تو گوشے کہ مشکی کپتا۔ تئی پہ گوشی کہ کچکا مچی توکا شیر بدیاں۔ ما زاناں شمے بیدو بندر آرتگیں شادواں یا جانوریاں۔ واڑے زامات وا مانگو تو لکھیں تا یکے بلے تو چٹیں چٹیں شوئے۔ تو شٹ مارا برباد کو، من بدانتی تو چو کنے، من وئی نیمگا نیاتکے تا بیزاری منا، من و دیگی پہ نیایا۔ اے تو چکا مارا ہمیں کچکے و پشیانی گلاس توکا شیر و نان دیاں۔ واڑے وا، ما شری کو جنک دا وتیا۔ بس خیریں۔